السلام علیکم، کیا حال ہے دوست؟ امید کرینداں سب دوست خیر و خیریت نال ہوسن۔ جناب، میرا نام ملک مشتاق حسین ہے، آپ یوٹیوب دیکھ رہے ہیں ملک مشتاق حسین ولاگ۔ جی الحمدللہ، اڄ تہاکوں ایݙا زبردست ولاگ بݨا کر ݙکھاݨا ہے اور آپ نے بہت ہی خوش ہو جاݨا ہے، کیونکہ یار اساں چلدے ہیں اپݨے ولاگ تے تہاکوں چیز وکھیندے ہیں جیندے وچ اساں موجود ہیں۔ تے الحمدللہ اساں پہنچے ہیں اپݨے بور تے، تے الحمدللہ اڳے ساݙے کول ایݙیاں بارشاں آئین تے ایݙے دیاں چھوہے آئن، تے ہݨ یار کہ ساݙے علاقے دے وچ بارش نہیں آ رہی۔ تساں دعا کرو کہ اللہ سائیں ساݙے علاقے دے وچ بارش لے آوے۔ جیڑھی ساݙیاں فصلاں گڈیاں ہوئیاں جناب، او بالکل سک سڑ ڳئیاں نے الحمدللہ۔ تے انشاءاللہ ساݙی مکمل طور تے ہݨ بجائی دا وقت عنقریب آ چکا ہے۔ انشاءاللہ چݨے دی فصل وچوں تقریباً ہک مہینہ توں گھٹ پین، 10، 15 ݙیہاڑے پین، اتلے چن دے وچ جناب اساں نالیاں پھیر ݙیساں، یعنی کہ پہلی تاریخ نوں نالی ساݙے کول سٹارٹ ہوندی پئی تھل دے وچ۔ تے جیڑھے بھائی ݙیہدے پین تھل دے، او اپݨے تیار ہل، کوپرے، ڈرلاں کس لیویں، کیونکہ ٹائم ٻہوں گھٹ ہوندا ہے۔ انشاءاللہ جیڑھے تے اساں زیادہ ویڈیو لمبی نہیں کر رہے، انشاءاللہ ویندے ہیں۔ ہݨ اساں بالکل ساݙی فصلاں سک سڑ ڳئین، او وکھیندے ہیں۔ تے کیونکہ دعا تساں کرو کہ الحمدللہ اللہ سائیں یار ساݙے علاقے دی بارش ݙیوے، سانوں بہت زیادہ ضرورت ہے۔ انشاءاللہ غریباں لوکاں دی ہک فصل تے اللہ دی امید ہوندی ہے، تے اللہ سائیں اوں امید نوں پورا کریندا ہے۔ تے انشاءاللہ جے بھائی دیکھ رہے ہیں، انہاں نوں یار اللہ کول دعا کرو، اللہ سائیں ہر بندے دی دعا رد نہیں کردا، سب دی سݨی ویندی ہے۔ انشاءاللہ تسی وی دعا کرنی کہ ساݙے لئی حق دعا کرنی۔ تے اساں ویندے ہیں کہ کی چیزاں سک ڳئین تے کیڑھی کیڑھیاں ساویاں پئین۔ ہݨ چلدے ہیں، اس پاسوں ساری کھاوی کھڑی، ادھر وی کھاوی ہے، پر منہ مار کے دکھا سکتے ہیں، ادھر ٹیوب ویل ہے، چیک کرائیں۔ یہ کھاوی دی ساری سہولت میسر ہے، کھاوی ادھر ہے، ساری میری سائیڈ پر کھاوی ہے۔ یہ بنجر علاقہ ہے، غیر آباد ہے، اس پر ساری کھاوی اگ جاتی ہے۔ اس دی ایک ویڈیو علیحدہ ہے جناب، یہ ایک زبردست نسخہ ہے، اس کے بارے میں آپ کو زیادہ معلومات بتاؤں گا اس ویڈیو میں۔ اس میں ایسا نسخہ بتاؤں گا کہ آپ یاد کریں گے۔ چلتے ہیں کالکاں دی طرف۔ ٹیٹک اور کالک، جیڑھے شوگر دے مریض ہن، جیندا بلڈ پریشر ہے، جیندا خون کمی ہے، تے انشاءاللہ اے تقریباً 80 مرض دا علاج ہے۔ تے بھائی جان ہوریں جن اے مرض ہے، شوگر ہے، بلڈ پریشر ہے، گردے دے وچ پتھری ہے، ان کو اس نوں کھاؤ فوراً۔ اے گنے دا رس نوں نہ پیتا کرو، کیونکہ دیسی پتی یا دیسی کالک یا دیسی ٹیٹک لبھ ونڄے، او استعمال کیتی کرو۔ ایݙا زبردست نسخہ ہے، 80 مرض دا ہک علاج ہے۔ چلدے ہیں، ݙیکھاں سکیاں پئین، ساویاں پئین، چل کے دکھاتے ہیں۔ چل۔ جی بھائی جان، اے بالکل ول سک سڑ ڳئی ہے، اتنی گرمی پئی ہے کہ سک ڳئی ہے۔ تے ایدے نال جیڑھی ٹیٹک شیٹک یا کالک ہئی، او وی ختم ہو چکی ہے۔ اے چیک کر سکدے ہو، کیونکہ سک سڑ ڳئین۔ اللہ سائیں نے کوئی نہیں پھل پھل لایا، بالکل اے فصل نہ بارش دی آݨ دی وجہ نال اے ختم ہو ڳئی، اے واہی ہو ڳئی ختم۔ اگر اس طریقے نال دوسری واہی دی نظر ماراں، کیونکہ جیڑھیاں بچیاں کھٹیاں پئین ساݙی کالکاں، او بالکل پئین تازہ ترین۔ ایک یہ دیکھو، ادھر دیکھو، یہ ٹیٹکاں لگی ہوئی۔ یہ چیک کر سکدے ہو کہ یہ ٹیٹک بالکل بلکہ کھادی پئے، کوئی تو مریندا رہے بچہ یا کوئی سیہ وغیرہ پئے ڳئی، اس نوں ٹک چھوڑی۔ یہ سیہ نال ٹکی ڳئی، ڈیمیج ہوئی ڳئی، دوسری سک ڳئی ہے یار۔ اللہ سائیں کریسی کہ اللہ تعالیٰ، دعا کرو کہ اللہ سائیں انہاں دے سہیلے نال یار ساری فصل نوں رنگ لا دیوے۔ بہت ہی خراب ہو چکی ہیں۔ دیکھو، یہ چھوٹے چھوٹے بنڈو ہیں، یہ ادھر، یہ چھوٹے بنڈو ہیں، ادھر لگ رہے ہیں، بہت ہی پاݨی دی نہ وجہ نال ہݨ لین سک چکے ہیں۔ یہ ادھر ایک دیکھیں، یہ ان کو بھی یہی حالت ہوئی پئی ہے اس کی، اس کا ساری ڈیمیج ہو چکی ہیں، ختم ہو چکی ہیں، سڑ چکی ہیں۔ تے انشاءاللہ ہݨ اساں چلدے پئے ہیں، ہوا دا ٻہوں شور ہوسی، ہݨ اساں ویندے پئے ہیں نئی فصل کے پاس۔ انشاءاللہ ادھر دیکھیں، ادھر اس طریقے نال ہری بھری ہونی ہے، نہیں، نہیں، اس طریقے نال ساوی ہونی ہے۔ ان کو رڳ جو پاݨی آ رہی ہے، یہ ہو رہی ہیں ادھر وغیرہ، یعنی کہ سڑ چکی ہیں، اڳلی دکھائیں کہ سڑ چکی ہیں۔ انشاءاللہ یہ اللہ کریسی، دیکھو پھل جا رہی ہیں، تاریں چا رہی ہیں، تے یہ تاراں تے پھلاں نال ہی بالکل پیلیاں ہو ویندیاں۔ تے ہݨ تاں موسم انہاں دی بالکل ختم ہو ڳئی ہے۔ تے اللہ تعالیٰ خیر کریسی تے وسدے رہسو۔ تے دعا ساݙے لئی کرنا۔ اڳلی مزید فصل جا کر دکھاتے ہیں۔ آ چلیے۔ جی بھائی جان، تہانوں فصلاں دے سامݨے نظر آ رہی ہوسی، کیونکہ سک رہی ہیں۔ اللہ سائیں کول دعا کرو، اساں وی دعا کریندے ہیں، یا اللہ اس میرے حال پر رحمت کرنا۔ جیڑھی ساݙی ویڈیو ݙیہدے پئے ہن، انہوں اللہ سائیں انہاں وی دعا کرنا کہ انہاں دی جیڑھی پریشانی ہے انہاں کوں حل کر ݙینا۔ یا اللہ اپݨی رحمت دے صدقہ رحمت دی بارش عطا فرما۔ یا اللہ اے کہ ساݙی وستی کول اکے بنجر ہوئے پئے رقبے بالکل۔ اللہ میرا دعا قبول کرنا۔ وسدے رہو، ہسدے رہو، آمین۔ جزاک اللہ خیر۔ کہ تہاݙے سامݨے دعا کیتی ہے کہ اللہ سائیں میرا بارش عطا فرما۔ کل وی بارشاں ادھر ہو چکی ہیں، ساݙے علاقے نہیں آئی، تے انشاءاللہ اللہ پر توکل ہے، اللہ حل کرے گا۔ ماشاءاللہ، جزاک اللہ خیر۔ میرے چینل نوں، ملک مشتاق حسین ولاگ نوں یار سپورٹ کیتی کرو۔ ماشاءاللہ، جزاک اللہ خیر۔ Okay, thank you very much.